حضرت موسيٰ چيو، رب ارني انظر اليڪ، مون کي پنهنجو ديدار ڪراء، توکي مان ڏسان. لن تراني، ڪونه ڏسي سگهندين. چيائين، نه سائين عاشق ٿي پيو آهيان، مهرباني ڪر. آواز ٻڌو اٿم، ديوانو ٿي پيو آهيان. الله فرمايو، ولڪن انظر الي الجبل فان استقر مڪانه فسوف تراني، جبل ڏي ڏس، جي جبل پنهنجي جاء تي بيهي وڃي، پوء تون مون کي ڏسي ويندين. بسم الله. اهڙي چيز ديدار ڪيان. فلما تجلي ربه للجبل جعله دڪا وخر موسيٰ صعقا فلما افاق قال سبحانڪ تبت اليڪ وانا اول المؤمنين. جيئن جو ائين خدا تجلي سٽي، حضرت موسيٰ سائين ڪري پيا. هوش ۾ آيا سائين بيهوش جو ٿيا، چيو مولا سبحانڪ بس هاڻي مون توبه ڪئي بس تون پاڪ آن. جيئن تون چئين، چئين ڀلا ڪنهن کي ته ديدار ڪرائيندين؟ الله فرمايو آخري زماني ۾ منهنجو دلبر ايندو، دنيا منهنجي ڏسڻ لا مشتاق آ، مان ان جي ڏسڻ لا قرب موسيٰ اور هي قرب محمد اور هي. ماشاءالله جذبو اٿئو فقير جو ٿي ٻه ٽي ڪلاڪ نه ڇڏجان قرب موسيٰ اور هي قرب محمد اور هي اري طور سينا اور هي عرش معليٰ اور هي. شاعر کي جماڻي ٻروچ ماڻهو ڪلوئي سمجهيا نه اڃا ڪجهه ڀلا ڪجهه سمجهائين. چئي ٿو طور اور معراج ڪي قصي سي هو تاهي عيان اپنا جانا اور هي ان ڪا بلانا اور هي.